موبائل مون کي ڪهڙي خبر ڀائو. توکي ڪهڙي خبر ۽ هاڻي ڪان ته موبائل لايو هل ٿئي جلدي کل موبائل پيدا کل. ڪٽڪو سناندي مون کي مان ائين ڪيئن ڪان مان موبائل لايان ها منهنجون ته ٻانهان ڪونهن مون کي هٿ ئي ڪونهن ٻنهن ٻانهن کان مان معذور آن. پوء مانجو موبائل ڪاڏي ويو يار. يار هرو ڀرو ڏينهن ڏٺي جو مون تي الزام لاتو ٿي اڳي مان معذور لڳو پيو آن ائين نه ڪر نه ٻيلي منهنجي بيعزتي آ. يار پوء مانجو موبائل ڪاڏي ويو هي تنهنجا هٿ ڪيئن ڪونهن يار تنهنجا هٿ ڪائين ڪپيا آهن. دراصل اها ڊگهي ڪهاڻي آ مان توکي شارٽ فارم ڪري ٿو ٻڌايان. گهر واري جي طبيعت خراب هئي نه، پوء ان مان کي چيو ماني پچاء. مان ماني پچائڻ جي لاء توي تي جيئن ويٺم نه، ته مون کي ڏاهه اچي ڪونه پئي ماني پچائڻ، مان وري گهر واري کي ڪاوڙ چڙهي منهنجون ٻئي ٻانهون معذور ڪري ڇڏيائين. ڪپي ڇڏيائين. نه. عشق جو مسئلو آ نه. اڇا پسند جي شادي. پسند جي شادي تڏهن ڪري برداشت ڪري ويومانس نه ته مان گهٽ نه هيم. يا لالي مانجو موبائل الائي ڪاڏي ڪيل کلي ويو تون دل ۾ نه کل يال مهرباني غلطي ٿي وئي. دل تون ڏکايو آ ائين نه ڪبو آ. ائين نه کل يال ائين نه کل. نالاجگي ڇڏ يال ائين نه کل. يار تون به گهڻو رو نه جيڪڏهن منهنجا هٿ هجن ها ته تو جا مان ڳوڙها اگهان ها يار منهنجا ڳوڙها ڪير اگهائيندو منهنجا به ته مهرباني نڀاڳا هٿن ۾ ٿڪ هئي ڇا منهنجون اکيون اڃا به آليون ٿي بيٺيون آهن. نه نه پگهار اهو توکي يار هاڻي دعا ڪر مان کي موبائل ملي الائي ڪاڏي ويو مان ڏسانس. تون ڏسيس مان ته وڃان هتان عجيب ماڻهو آهن يار. اڙي روئين ڇو ٿو؟ يار منهنجي ٻانهن ۾ درد محسوس ٿيو آ. ٻانهن ۾ ڇو درد پئجي وئي وري؟ هل انهي کي ڇڏ اهو موبائل کڻڻ ۾ مان دير ته نه ڪئي. وڏي ڳالهه آ مان کي به خبر ڪونه لڳي جي تون اونهاري موبائل کڻي ڀڄي ويو هوندين. چوري ڪري ويو نه تڪڙ تڪڙ ۾. وڏي ڳالهه آ يار ڪمال ڪري ڇڏيوئي. ڳالهين کي ڇڏ هل ٻيو ڪو شڪار ڏسون. نه بابا منهنجي ٻانهن ۾ درد ٿئي ٿو هاڻي مان آرام ڪندس مون کي وڏي تڪليف آهي يار. هل صحيح آ تون ڀلا آرام ڪر پوء سڀاڻي. سڀاڻي حالي تون موبائل ته ڏي هن ٽچ موبائل جي ته مان ڪاڍ هيم. مان کي ته حصو ڏي نه. ها 500 روپيا ٿي وڃي هوٽل تي گوشت کا وڃي مڇي کا. ٺيڪ آ. ها يار درد اهو ٻانهن وارو منهن وارو الائي ڪنهن مهل ڇڏيندو. يا لولي پوپ ماکي 1000 اڌارو ڏي ڪم اچي ٿو تڪڙ ۾ آ. لولي پوپ 1000 اڌارو ڏي ماکي ڪم اچي ٿو اڳي مانجو موبائل چوري ٿي ويو مان پريشان آ يال. پريشان نه ٿي الله مالڪ آ ماکي 1000 ڏي توکي موبائل ملي ويندو. ها شالا صحيح چوندا آهن بس هنن جو ڪم ٿئي اسان جي چوري ٿئي ته ڀلي ٿئي مسئلو ڪونهي يال پئسا مان وٽ پيا آهن گهر جو سودو وٺڻ وڃان ٿو راشن ڪونهي. يار مون کي به اها ئي تڪليف آهي گهر جو راشن ناهي منهنجا ننڍا ٻار بک مرن ٿا 1000 ڏي پوء ڏيندو. يار وڏو ضدي آهين تون به قسم ٿئي. ها الي پيشا ڪاڏي آ لڳي ٿو موبائل ويو پيشا ئي ويا ٿا. پريشان نه ٿي پريشان نه ٿي وڃي ڳولي سگهه. ڪير آ يار ولي جيڪو دروازو کلڪائي ٿو الي لانتي ولي تون ها هن ٽيم جيڪو آهي مانجو موبائل به تون کلايو پئسا به تون جيڪو آهي مانجا ڪڍيا هي هٿ تنهنجا صحيح سلامت لانتي. يار مان کي احساس ٿيڻ لڳو آ مان هاڻي تنهنجو موبائل ۽ پئسا تنهنجا واپس ڏيڻ آيو آهيان توکي. اڇا هاڻي موٽائي ڏيڻ آيو آهين. ها يار غلطي ٿي وئي مون کي معاف ڪري ڇڏ يار ائين نه ڪر ٻيلي. يار مان ته معاف ڪري ڇڏيندومانء الله جي خوف کان ڊڄو ڪر هاڻي تون هٿ جو بهانو ڪيو اٿئي سچي ۾ هٿ تنهنجا خراب ٿي وڃن ڪپجي وڃن پوء. ها يار تنهنجي ڳالهه صحيح آ تڏهن ته مون کي هٿن ۾ به درد آ يار اهو درد ڪڏهن ڇڏيندو. بس هاڻي مان معاف ڪيومانء خير آ بس آئنده اهڙي غلطي نه ڪجانء ٺيڪ آ نه. معاف ڪيومانء آئنده اهڙي غلطي نه ڪجانء. ٺيڪ آ دل سان معاف ڪيوئي نه. ها دل سان معاف ڪيومانء. ٺيڪ آ تون آرام ڪر ڀلي. ٺيڪ آ ٺيڪ آ. ڀلو مالو نڪتو موبائل ڏئي ويو پئسا موٽائي ڏئي ويو هاڻي ائين ڪيان ٿو. لاشن گهر جو کٽالا وٺي اچان ٿو. چاٻي ڪڍان موٽل. هلي چاٻي ڪڍي موٽل کايان. مون کي وري چريو سمجهي پيو. مان ته ان جو به استاد نڪتم. موڳي جي مار خبر نه چار. نڀاڳا هلي موٽر سائيڪل کايو لانٽي. 哎呦我的妈！